السلام علیکم دوستو، میں ہاں لیاقت تے تساں میݙے ݙیہدے پئے یوٹیوب چینل لیاقت سرائیکی ولاگ۔ دوستو، اڄ ویڈیو شروع کریندے پیوں آپاں اتھاں کہ میں اڄ ویندا پیاں اپݨی کپاہ دا وزٹ کراں۔ تاں اڄ تہاکوں ݙکھینداں کہ میݙی کپاہ ماشاءاللہ کیویں تھی ڳئی ہے۔ ݙیکھو تساں، اے نال اپݨے ہمسایاں دی کپاہ ہے، اے وی ماشاءاللہ ٹھیک ہے۔ پہلے تاں موسم میکوں ساتھ نہیں سی ݙتا، ماشاءاللہ ہݨ موسم ساتھ ݙے کے ہݨ ماشاءاللہ کپاہیں ݙاڈھیاں تھی ڳئن۔ ہݨ چنڳیاں تھیاں آندیاں، ہر کوئی ہݨ کھاد دا استعمال کریندا پئے تے میں خود وی کھاد دا مزید استعمال کریندا پیاں، کیونکہ ہݨ جھرنا کپاہیں اچ رونق ول آئی ہے، کیونکہ موسم کجھ ٹھنڈا تھی ڳئے، کپاہ دے درحق ول ہے۔ اے نال کماند وی ہے، اے کماند وی رادھی کوں اے اپݨا رستہ ویندا پئے۔ تاں میں اڄ اپݨی کپاہ تے ویندا پیاں۔ میں صرف ہک اپݨے پلاٹ دی تہاکوں ݙکھیساں، کیونکہ او ڈھیر سارا پلاٹ ہے، باقی اوں تے ٹائم ڈھیر سارا لڳ ویسے۔ تے باقی میں ایہو نارمل ذرا ٹھیک تھیا کھڑے، او تہاکوں ݙکھیندا پیاں ایندے وچ کیا شے دا حملہ تھیندا پئے۔ فی الحال ݙیکھ گھنو کہ اساں ساری ساری رات ایکوں پاݨی لاوݨ دے وچ گزار ݙیندوں۔ کماند یا کپاہ کسان دی ہک زندگی ہے، محنت ہے، محنت دا پھل مٹھا ہوندے۔ ماشاءاللہ نال اساں محنت کریندوں، ساکوں اللہ سئیں اوندا پھل ݙے ݙیندے۔ تاں اے ݙیکھو، اے اتھوں میں ویندا پیاں ڈائریکٹ اپݨی کپاہ اچ۔ اے ݙیکھو دوستو، اے ہے میری کپاہ۔ ایندے وچ فی الحال سفید مکھی دا اٹیک تھیندا پئے۔ اڄ سویرے سویرے، اے اساں کسانیں دی عادت ہوندی ہے، سویرے سویرے ناشتے کنے پہلے پہلے یا ناشتے توں بعد اٹھیا، اپݨے فصل کوں پھریا، فصل کوں ݙٹھا، کیا بیماری لڳی پئی ہے۔ اساں جے تک فصل کوں نہ ݙیکھوں نا، او تݨی اساکوں سکون کائنی آندا، یعنی کہ او تݨی اساکوں روٹی وی روح کائنی ݙیندی، جے تݨی فصل کوں نہ ݙیکھوں۔ تاں اے ݙیکھ گھنسو دوستو، ایکوں کجھ لڳدی پئی ہے۔ ہاں، اے بیماری لڳی پئی ہے۔ اچھا، ملی بھاڳ جیکوں آہدن، تہاکوں شاید نہ ہی پتہ ہووے، ملی بھاڳ لڳدی پئی ہے۔ تاں اے ݙیکھ گھنو، اے کپاہ آل ٹوٹل وزٹ ݙیکھو کہ کیویں تھی ڳئی۔ ماشاءاللہ ہݨ ٹنڈے وی کیتی کھڑی ہے، کجھ کریندی پئی ہے۔ ہاں، ہݨ تاں مزید کریسے۔ اے پہلے گرمی والے ٹنڈے ہن، کجھ کیتے ہن، کجھ اڄاں ہݨ کریسے۔ اے ݙیکھ گھنو دوستو، تاں ساݙی ویڈیو کوں لائک کریسو، سبسکرائب کریسو، تاکہ اساݙی اڳلی ویڈیو آوݨ والی تساں تائیں پڄ سڳے۔ ایہا لازمی کرائے، سپورٹ کریسو۔ اساں غریب جیہے کسان ہیسے۔ اے ݙیکھ گھنو دوستو، اے ٹنڈے چاتی پئے، پھل وی لاتی پئے۔ تاں ݙیکھ گھنو، سویرے سویرے جے تݨی اساں اپݨے فصل کوں نہ ݙیکھوں، او تݨی اساکوں بالکل سکون کائنی ملدا۔ او تݨی اساݙا دل مطمئن کائنی تھیندا۔ پہلے سویرے سویرے اٹھیا، اپݨے فصل کوں ݙٹھا، بعد اچ ٻیا کم کیتا۔ تاں ساݙا جھرنا ایکوں راتیں راتیں پاݨی لیندے سے۔ اے نال وی اپݨا کماند وی ہے، نال ہک سائیڈ کنے کماند رادھی کوں، انہیں کوں پوری پوری رات پاݨی لیندے رہ ویندے۔ رات ساری جاڳ توں پاݨی لیندے سے، نالے دوائیاں لڑیندے سے۔ ماشاءاللہ تے کماند کوں ہݨ بیماریاں لڳدیاں پن، اونویں تاں ماشاءاللہ کماند ݙاڈھے ہن، کماند کوں ہݨ فی الحال بیماری لڳدی پئی ہے، تاں زہر دا استعمال ضروری ہے۔ میں فی الحال زہر استعمال کر وی ڳیاں۔ ہݨ اڄ کل گھوڑا مکھی لڳدا پئے، جیڑھا اوہی سفید مکھی دی طرح ہوندے، گھوڑا مکھی لڳدا پئے۔ تاں امیڈا تے کراٹا وچ فلڈ کیتے سے، تاں بوری بوری یوریا دی فی وگھے دے وچ، ایکڑ دے وچ ݙو بوریاں یوریا دی وی پاتے سے۔ فی الحال ماشاءاللہ ݙیکھ گھنو کماند کیویں ویندا پئے۔ اے نواں کماند ہے، اوپروں تھوڑا مونڈھی آ، تاں اے ݙیکھ گھنو کیجھا سوہݨا کماند ویندا پئے۔ خرچہ کیتے سے، اللہ سئیں محنت دا پھل تاں ݙیندا رہندے۔ اے ݙیکھ گھنو اپݨی کپاہ، ݙیکھ گھنو نال او کماند ہے۔ اے ݙیکھ گھنو دوستو۔ ہک ہلکے ہلکے ݙنگ وی لڳدے پن۔ ہک فی الحال صرف ہݨ سپرے کرݨی ہے سفید مکھی دی تے گلابی سُنڈھی دی، کیونکہ اڄ کل اڄ کل چندر ٻہوں زیادہ نکلدا پئے، اوندی وجہ توں جناں ہک گلابی سُنڈھی، او قدرتی طور تے پروانہ آمدے، او ٻچہ ݙیندے، قدرتی طور تے پھل دے وچ ٻچہ ݙیندے، قدرتی طور لڳ ویندی ہے بیماری۔ تاں اساں ہݨ اڄ فجر کوں سپرے شروع کریندے پیوں، ایکوں کریندے پیوں سپرے شروع گلابی سُنڈھی، سفید مکھی تے تھرپس دی۔ نہیں، تھرپس دی نہیں یار، چتکبری دی، او ہلکی ہلکی لڳدی پئی ہے۔ ݙیکھ گھنو دوستو، اے فی الحال ہک وگھے دا وزٹ ہے، ٹھیک ہے نا؟ اے ہے دوستو اساݙا واٹر نہر دا پاݨی آندا پئے۔ تاں اے اساݙا ہک کلے، مطلب یعنی کہ 1 ایکڑ واسطے 10 منٹ پاݨی ڈھڳ ڳئے۔ اساݙا 10 منٹ اچ ایکڑ تھی ویندے۔ اچھا تاں دوستو، اے نال نال سائیڈنگ نے ہردال وی ردھی کھڑی ہے۔ اے میں ݙوجھے پاسے کپاہ دا وزٹ کرݨ آیا۔ او بس صرف ہک پلاٹ دا وزٹ کیتا ہم تاکہ ویڈیو ڈھیر ساری لمبی تھی ڳئی تاں ویور پریشان تھیوݨ پئے ویندن۔ اچھا تاں دوستو، اے شہر دے لوگ جناں گیس دا استعمال کریندے ہوسن، گیس دا استعمال کریندے ہوسن، انہیں کݙہیں لکڑی ٻالی وی کائنا ہوسی۔ تاں اساں پوری زندگی اچ کݙہیں گیس دا استعمال کائنی کیتا۔ اساں صرف لکڑی ٻلیندے رہ ویندوں۔ اساں لکڑی اتنی یوز کریندوں، اساں کنے اتنی لکڑی ہوندی ہے نا، تقریباً اساں پورا سیزن، پورا سال، یعنی کہ کپہیں ختم تھیندن تے ہوں ݙیہاڑے کنے شروع کریندوں لکڑی ٻالݨ، تاں ولدی ہیں موسم تاݨی، اڄݨ تاݨی اساں کنے لکڑی موجود ہوسی۔ دوستو، تساں اپݨے کسان بھائی کوں سپورٹ لازمی کریسو، مہربانی ہوسی تہاݙی۔